جي ايم سيد، جنهن کي رهبر سنڌ به سڏيو ويندو آهي، جنهن جي ورسي 25 اپريل تي گذري وئي. سنڌي ڀائرو هن وڊيو ۾ توهان کي جي ايم سيد جي بايوگرافي ڏينداسين، ليڪن ان کان اڳ جيڪڏهن توهان اسان جو چينل سبسڪرائب نه ڪيو آهي ته ان کي سبسڪرائب ڪري ڇڏيو ان سان اسان جي هر وڊيو توهان کي سڀ کان پهريون ملندي. اچو ته ڏسون ٿا جي ايم سيد جي بايوگرافي. سنڌي ڀائرو، جي ايم سيد جو پورو نالو غلام مرتضيٰ سيد آهي، جيڪو جي ايم سيد يا سائين جي ايم سيد جي نالي سان سڃاتو وڃي ٿو. سندس والد جو نالو سيد محمد شاهه هيو. جي ايم سيد جو والد انگريز دور جو هڪ ارڏو شخص ۽ زميندار ٿي گذريو آهي. سندس خاندان ڪاظمي سيدن جي قبيلي مان آهي. جي ايم سيد جو جنم 17 جنوري 1904 ڄامشوري ضلعي جي تاريخي شهر سن ۾ ٿيو. هي پنهنجي والد جو ٻيو نمبر فرزند هيو. سنڌي ڀائرو سندس والد خانداني جهيڙي جي ڪري شهيد ٿي ويو هو. سنڌي ڀائرو خانداني رسم ۽ رواج جي ڪري جي ايم سيد جي شادي ننڍڙي هوندي ئي ٿي وئي جيڪا عزيزن مان مريم بي بي سان ٿي. جي ايم سيد عربي ۽ فارسي تعليم حاصل ڪئي. جي ايم سيد ڳوٺ ۾ عربي مدرسي جو به بنياد وجهرايو. دوستو 1943 ۾ جي ايم سيد برطانوي سنڌ اسيمبلي مان پاڪستان جي حق ۾ ٺهراء پاس ڪرايو. سنڌي ڀائرو جي ايم سيد 1940 کان 1941 تائين سنڌ جو تعليم وارو وزير به رهي چڪو آهي. جي ايم سيد به سنڌ جي حقن جي مڃتا ڪري پنهنجي زندگي ۾ اڻکٽ نظربنديون ڪاٽيون. سنڌي ڀائرو جي ايم سيد جي وفات به نظربندي جي دوران ئي ٿي. جي ايم سيد جي وفات 25 اپريل 1995 ۾ ٿي. دوستو جيڪڏهن جي ايم سيد جي پوري زندگي جي ڪهاڻي ٻڌايون ته هڪ مڪمل ڪتاب ڀرجي ويندي. هن وڊيو ۾ اسان مختصر بايوگرافي ڏني آهي اميد توهان کي پسند آئي هوندي. سنڌي ڀائرو جيڪڏهن وڊيو پسند آئي آهي ته وڊيو کي لائيڪ ڪندا ۽ چينل کي سبسڪرائب. ملون ٿا نيڪسٽ وڊيو ۾ الله حافظ.